جماعت ہے جنہاں کوں کل وی محمد دا ماݨ ہا، اڄ وی محمد عربی دا ماݨ۔ اچی آواز نال آکھو سبحان اللہ، محبت نال ٻول ذرا سبحان اللہ۔ اور میں تے چشتی بندہ کھلے لفظ وچ احتیاط کرینداں، اگر بندہ چیک کرݨے، بندہ چیک کرݨے، بندہ کیہو جے مزاج دا ہے، ایماندار ہے، منافق ہے، بے ایمان ہے، کیا پوزیشن رکھیندے، اندر ایمان دا گلشن مہکدا پئے یا ایمان دی کلی مرجھا ڳئی ہے؟ نبی دی پاک عظمت دا ذکر کرو۔ الاؤ چا، الاؤ چا، اچی آواز۔ نبی دی پاک عظمت دا ذکر کرو، نبی دے شان دا ذکر کرو، نبی دی رفعت دا ذکر کرو۔ اگر نبی دی عظمت سݨ کے، نبی دا شان سݨ کے، نبی دا مقام سݨ کے کہیں بندے دا چہرہ فک تھیوے، چہرہ مرجھا ونڄے، ایݙے اوݙے تکے، بے توجہی کرے تے سمجھ گھدا ہے، بندہ بے ایمان ٻیٹھے۔ نبی دی عظمت سݨ کے جے چہرے تے بہار آ ونڄے تے سمجھ گھدا ہے محمد عربی دا غلام۔ الاؤ چا، الاؤ چا، اچی آواز نال۔ اور اے ماݨ، اے غلامی محمد دا کتنا ماݨ ہے، توجہ نال سݨ۔ رب نے تیکوں میکوں بے وارثا نہیں چھوڑیا۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ احسان ہے، جئیں امت محمد کوں، نبی دے غلاماں کوں بخشݨ کیتے قرآن وی عطا فرمائے، ماہ رمضان وی عطا فرمائے، شفاعت کراوݨ والا، بخشاوݨ والا سوہݨا محمد ذیشان وی عطا۔ الاؤ چا، اچی آواز نال۔ اچھا، پھر ہک جملہ توجہ نال سݨاہے، قرآن ہر کہیں دی سفارش نہ کریسی۔ قرآن ہر کہیں دی سفارش نہ کریسی۔ قرآن شفاعت کریسی، سفارش کریسی۔ اور میرے آقا دی پاک ذات نے ارشاد فرمایا، قرآن دی یاری ایہو جی یاری ہے، جیندا تعلق دنیا وچ ہے، دنیا کامیاب ہے، قبر وچ ہے، قبر کامیاب ہے، آخرت وچ ہے، آخرت کامیاب ہے۔ حتیٰ کہ حضور فرمیندن، القرآن و رمضان یشفعان للعبد۔ فرمایا، قبر دے اندر جݙاں مومن کوں لٹایا ویسی نا قبر دے اندر، اتاہ ملکان اسودان ازرقان فیقعدان۔ صحیح بخاری دی حدیث پاک ہے۔ آقا فرمیندن، توجہ نال سݨاہے، آقا فرمیندن، فرشتے آسن اوندی قبر دے اندر، ہے چارے پاسوں بند، لیکن پھر بھی فرشتے، بے سمجھیا اچی بات۔ پھر بھی فرشتے آسن۔ میں محبت دے جملے جناب دا ذہن بݨیندے ہوئے ہک اشارہ پیا کرینداں۔ فرشتے ہے نوری مخلوق تے آسماناں دے اتے رہندن، ملأ اعلیٰ دے اندر رہندن، ستے آسمان دے اتے رہندن۔ ملک عبدالمجید صاحب تھے فوت، اوندے پتر، اوندے ڄواترے، برادری نے اپݨے قبرستان دے اندر ونڄ کے دفن کیتے۔ قبر دے اتے ہزاراں مݨاں ٹن مٹی سٹ کے آکھو جناب روانہ تھئے۔ قسم مولا کریم دی، ملأ اعلیٰ وچ ٻہݨ والے منکر نکیریں کوں پتہ لڳ ڳئے کہ فلانے قبرستان دے اندر انہیں دے سڄݨ عبدالمجید مرحوم کوں دفنا کے ویندے پئن۔ میں تے پیار نال آہدا، اے فرشتے تاں امتی ہن، ملأ اعلیٰ کنوں قبر آلے کوں اتھاؤں ݙیکھ گھندن۔ آکھو جنہیں دے امتیں دا اے شان ہے، نبیاں دے سلطان دا کتنا اچا ورتہ۔ جیڑھا عظمت نبی تے ٹھرے، اچی آواز نال۔ ماشاءاللہ، اچی آواز نال آکھو سبحان اللہ۔ کاکا ہک کم میکوں کرݨ ݙیو، یا تقریر کرو یا میں تہاݙا سٹیج سیکرٹری بݨدا تے میکوں آہدا اڳوں تے۔ ہݨ تساں اے محفل دی بدنظمی نہ تھیوے، تھوڑا تھوڑا ایویں دروشی پڑھو، اڳوں تے تھی۔ ماشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھل والے لوگ ویسے الحمدللہ قدردان ہوندے۔ اللہ تہاکوں عزت عطا فرماوے۔ ماشاءاللہ۔ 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 ایک نعرہ مارو نا تے میں تقریر اڳوں شروع کراں۔ نعرہ تکبیر۔ کجھ کجھ ایہو جے بندے نے اڄاں توڑی نعرہ کرنے۔ ہر کہیں دا مزاج ہوندے نا، ہر کہیں دا ہوندے مزاج۔ مزاج مزاج دی ڳالھ ہے، طبیعت طبیعت دی ڳالھ ہے۔ میں اکثر آہدا رہندا، نبی دے ذکر وچ سود کھاوݨ والا نہیں الا سڳدا۔ اللہ کریسی تہاݙے پاسے کئی نہ ہوسی۔ اللہ کریسی نہ ہووے، اللہ کرے نہ ہووے۔ میں اکثر آہدا رہندا، نبی دے ذکر اچ سود کھاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ رشوت تے چٹی تے دلالی تے پلݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ شراب تے کباب دیاں محفلاں سجاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ حرام کاری دے اتے مجرے تے ناچ تے پیسہ لٹاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ پیو ماں دا بے ادب تے نافرمان نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ قرآن دے جھوٹے حلف چاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ ناجائز دھیریں تے بھیݨیں کوں تنسیخے تے چڑھاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ دھیاں رسا کے در ٻلہاوݨ والا نہیں ٻول سڳدا، نبی دے ذکر اچ مسجد دا بے نمازی نہیں ٻول سڳدا۔ اے ذکر پاک ہے، نبی دے ذکر اچ اوہو ٻولیسی جیندے تے خدا وی راضی ہوسی، کملی والا مصطفیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہتھ چا کے، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ اگر کہیں کوں ہتھ چائیندے سبحان اللہ الیندے تکلیف تھیوے، مزاج ضرور پڑھائے، اچی آواز نال ٻولو۔ توجہ نال سݨائے، میں ول محبت دا جملہ پیا عرض کریندا۔ بندہ دفن تھئے، 583 چک ہے سئیں، 583 چک اچ فوت تھیوݨ والا مرحوم ملک عبدالمجید قبرستان اچ دفن تھئے، فرشتے کوں ملأ اعلیٰ وچوں پتہ لڳ ڳئے۔ آکھو سارے بند قبر دے وچ فرشتے ڳئے وی ہن، آئے وی ہن۔ الاؤ تاں سہی اچی آواز۔ اونویں تاں بڑیاں ڳالھیں ہن، لیکن پیار دی ڳالھ جیڑھی سارے کوں سمجھ آوے وی سہی تے سارے منن وی سہی۔ ہݨ پیار نال ولا آکھݨا چاہندا، فرشتے ملأ اعلیٰ ستے اسمان دے اتے منکر نکیر آئے وی ہن، بند قبر اچوں ڳئے وی ہن۔ ہݨ نبی فرمیندے، میں نہیں، ہر مسلک دا بندہ ایں ڳالھ کوں بیان کریسی۔ جیں ویلے بندہ قبر اچ ویندے، نبی فرمیندن، فرشتے آندن، اتاہ ملکان اسودان ازرقان، کالے نیلے رنگ دے فرشتے آندن قبر دے اندر، فیقعدان، بندے کوں قبر اچ اٹھا ٻلہیندن۔ میں محبت دے جملے چ آکھݨا چاہندا، یارو، کوئی ہے ایہو جی اکھ جیڑھی ساکوں اڄ ݙساوے، مولویں دی ہووے، سائنسدانیں دی ہووے، ماہرین دی ہووے، اوکوں قبر دے اتے گھن ڄلدے ہیں کہ آسے ہݨ ݙیکھو، اے آ ڳن وے، اے آ ڳن وے فرشتے، تے ہݨ بندے کوں اٹھیندے پن، سوال شروع کریندے پن، سوال دا جواب ایں ݙتے سی، ہݨ اے تھئے، اے تھئے، نانا، ساری کائنات عاجز ہے۔ آہدن سئیں، ایندا ناں ہے برزخ، برزخ دا معنی ہے حد۔ میں تہاݙے ذوق کیتے ابتدا وچ ݙو ݙوہڑے کٹھے پڑھی۔ ولا وی تہاݙے ذوق وچ پڑھ ویساں، لیکن تھوڑے میݙے نال تساں رل پوو۔ الاؤ تاں سہی اچی آواز۔ توجہ میݙے پاسے کرائے۔ میں کہیا مولوی صاحب ݙسائے کینجھے ویلے منکر نکیر کوں ٻلہائے؟ ڄݨے سئیں تہاکوں پتہ نہیں، اے ہے برزخ۔ برزخ دا معنی ہے حد۔ ہݨ ساݙی ڳالھ ختم تھی ڳئی ہے، ہݨ ساݙی اکھ اندر نہیں ݙیہہ سڳدی، اللہ حد رکھ ݙتی ہے، کن نہیں سݨ